ایں دفعہ خان صاحب، کݨک دا ماشاءاللہ ایوریج چنڳی ہے۔ حضور، ایوریج جیڑھی 48 توں 50 مݨ آئی۔ اچھا۔ لیکن ریٹ سرکاری جیڑھا نا سی پالیسی دی وجہ کنے ریٹ دی چس کائنا ہئی۔ کسان شودا پریشان ہے۔ السلام علیکم محمد سعید خان۔ خیر سے؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ جڑ ٻہو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو۔ گھروں آندے پئے وے؟ ٻیا خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ جی بالکل ٹھیک۔ الحمدللہ، شکر ہے، اللہ سئیں دا احسان ہے، کرم ہے۔ بھائی برادر، گھر بار سب خیر ہے؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تہاݙے نال اکثر تاں ملاقات تھئی وی رہندی ہے ساری۔ تے میکوں اے ہݨ زیادہ ملاقات یا زیادہ بڑی ساری گپ شپ لڳی کائنی۔ میں اے پچھݨ چاہندا ہاں، تساں بیعت کیندے وے؟ دست بیعت۔ قبلہ بابا سئیں۔ اچھا، ماشاءاللہ، بابا سئیں دا مرید۔ جی ہاں۔ اے کتنا عرصہ پہلے؟ کوئی 2.5، 3 سال۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ میں اصل پچھدا ہی واسطے پیاں۔ جی۔ اکثر لوگ ساکوں سنڄاݨدے کائنی ہوندے۔ صحیح۔ پچھے کہیں کنے پچھا، "اے کون ہے سئیں؟" او آہدن، "اے پیر صاحب دا پتر ہے۔" جی۔ او آ کے ولا ہتھ چمدن۔ تے جیڑھا ساݙے طریقت دے وچ ہے نا سئیں، ساݙے وݙے پیر صاحب ہن نا، خواجہ حبیب الرحمن صاحب، جی، رحمۃ اللہ تعالیٰ علیہ، آ فرمیندے ہن، پیر دا پتر کݙہیں پیر نہیں تھی سڳدا، عالم دا پتر کݙہیں عالم نہیں تھی سڳدا، حکیم دا پتر کݙہیں حکیم نہیں تھی سڳدا، صحیح۔ سردار دا پتر کݙہیں سردار نہیں بݨ سڳدا، جب تک اوندے وچ ساریاں خاصیات اپݨے والد آلیاں نہ ہوون۔ صحیح۔ مطلب کہ پیر دا پتر اوں ویلے پیر بݨسی جیلے عالم دین ہووے، با اخلاق ہووے، با کردار ہووے، نیک ہووے، تہجد گزار ہووے، شریعت پاک دا پابند ہووے، طریقت دا پابند ہووے۔ جیلے اوندے خاصیات ہوسن، پچھے یقیناً اوکوں اللہ سئیں ایں انعام توں نواز ݙیسی۔ اصل جیڑھا اے ساݙے معاشرے دے وچ المیہ ہے نا سئیں، او صرف اور صرف ایہو ہے کہ اساں ݙیکھا ݙیکھی تے شخصیت پرستی پچھوں چل پوندے ہیں۔ حکیم جو فوت تھئے، اوندے پتر کوں حکیم صاحب آکھݨ شروع کر ݙیندے، او کئی شے ڄاݨدے یا نہیں ڄاݨدا، او وی ولا نسخے شروع کر ݙیندے، کش آندی پئی ہوندے نا۔ ایویں کوئی پیر جو فوت تھئے، اوندے پتر کوں اساں گدی نشین بݨا چھوڑے، ٻلہا ݙتے۔ او ساݙے بزرگ فرمیندن، جیلے او گدی سݙیندن، چاول دے اُتے جیڑھا چھلکا ہوندے، جی، جی۔ اساں اوکوں سݙیندے گدی۔ جی، جی۔ تے ساݙے بزرگ فرمیندن، چاول نکل ڳئن، جی، جی۔ گدیاں بچ ڳئن۔ او گدی۔ اصل جیڑھے با کردار لوگ ہوون گدی نشین، تے او ساݙے واسطے سمجھو اکھیں دا نور ہن۔ لیکن جیڑھے اڄ کل ݙیہدے ٻیٹھے ہیں، 80% لوگ ایسے ہن جیڑھے ہیں مسند کوں وچیندن، صحیح۔ نذرانے گھندن، چندے گھندن، صحیح۔ بزرگاں دا ناں گھن کے اے سارا کجھ کریندے، لیکن دین دا کم نہیں کریندے، شریعت پاک دا کم نہیں کریندے۔ انہاں دے منہ تے شریعت پاک دے مطابق ݙاڑھی کائنی، سنت پاک دے مطابق کوئی کم کائنی، نماز کنے او رہ ڳئن۔ ول او کیڑھی شے دے پیر ہن؟ پیر تے سݙیندن، اے فارسی دا لفظ ہے، پیر سݙیندن بزرگ کوں۔ تے بزرگ ہوندا ہی اوہو ہے جیڑھا اللہ والا ہووے، جیکوں دنیا نال کوئی تعلق نہ ہووے، صرف او اللہ سئیں کوں راضی کرݨ دے چکراں وچ ہووے ہر ٹائم، یا نفلیں ہن، یا نمازاں ہن، تہجد ہے، روزے ہن، حج ہے، زکوٰۃ ہن، معاملات ہن، اخلاق ہے، عہد شعاری ہے، وغیرہ وغیرہ۔ یعنی اچھے اعمال، اچھے کردار، اچھے کرتوت جیڑھے نا سئیں بندے کوں کہیں مقام تے گھن ویندن۔ صرف ایہا نسبت کہ میں پیر دا پتر ہاں یا پوترا ہاں یا پڑ پوترا ہاں، ایہا شے ساݙے معاشرے کوں کھا ڳئی۔ سدھی ڳالھ کروں، آہدن سئیں دیوبندی تھی ڳئے۔ بھئی دیوبندی نہیں تھی ڳئے، اصل مسلمان دا جیڑھا طریقہ کار ایہو ہے، او سچ ٻولے۔ صحیح۔ سدھی ڳالھ کرے، بھاویں کڑوی کیوں نہ ہووے، کہیں کوں چنڳی لڳے یا نہ لڳے۔ میں اتھاں ٻیٹھاں، مسند ݙتے اللہ سئیں، ایں مسند دا فرض بݨدے اساں سچی ڳالھ کروں۔ صحیح۔ اساں ہݨ ایں ٹائم تے لوکیں کنے ہتھ پیر چموا گھنسوں، قبر تے ونڄݨے، اللہ سئیں خدمت وچ حاضر تھیوݨے، بارگاہ حاضر تھیوݨے، کیا جواب ݙیسوں؟ جے اللہ سئیں پچھ گھدا بھئی اے بندے تیرے کول آئے ہن، انہاں سدھی ڳالھ کیتی آوے۔ بس اے ہݨ معاملات جیڑھے ہن، کہیں کوں سدھی ڳالھ کرو ہتھوں کوڑیج ویندن۔ بہرحال اللہ سئیں ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آمین۔ اللہ سئیں سارے کوں ہدایت عطا فرماوے۔ آمین۔ ساݙا کہیں نال کوئی جھیڑا کائنی۔ آمین۔ اللہ پاک سارے کوں ہدایت عطا فرماوے، ساݙے سمیت۔ مہربانی سئیں۔ دعا فرمیسو۔ اللہ پاک کرم کریسی، انشاءاللہ دعا منگدے پئے۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا۔ فقیر دے ہتھ اچ ایہو کجھ ہے، صرف او کہیں واسطے دعا کر سڳدے، ٻیا کجھ نہیں کر سڳدا۔ کیونکہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، الدعاء مخ العبادۃ، دعا ہر عبادت دا مغز ہے۔ یقیناً فقیر لوگ ایہو کجھ ہی کر سڳدن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔